هناك مراحل وكذلك مكاسب، ولكن أيضا يعني نقائص. أنا نقول بالمناسبة هذه قبل ما نتكلم على مئوية مولود معمري، لأن مئوية مولود معمري هو محور هام في برنامج السنة. تكلمت على برنامج نموذجي لسنة 2017 لأن واعيين في المحافظة بلي هو هذه السنة سنة استثنائية، سنة تحدي. إذا نبداو بالمحور هذا تاع مولود معمري. مولود معمري هو برنامج على السنة، على مدار سنة. بدينا الانطلاقة الاحتفاليات في أثيالي في يعني في قرية ثميمون. كان عادة يعني في المنطقة والجمعية التي تنظم سنويا احتفاليات وفاة الأديب والكاتب مولود معمري. احنا بغينا نمروا هذه الفكرة، نديروا قطيعة باش نحتفلوا بميلاد شخصية قدمت الكثير للغة والثقافة الأمازيغية. رافقنا هذه الجمعية ونظمت الاحتفاليات، وقمنا بإعلان الرسمي للبرنامج في 28 فبراير. ولكن الاحتفال بمئوية مولود معمري فكرة تاع الطاقم تاع المحافظة في 2016. تبلورت الفكرة وقدمنا مشروع ونضج المشروع، وحظي ب يعني تزكية الجهة الوصية، وحظي برعاية فخامة رئيس الجمهورية كمكسب، لأن الاحتفال بمئوية مولود معمري هو الاعتراف بما قدمه مولود معمري أولا للمحافظة لمهمة اللغة ترقية اللغة والثقافة الأمازيغية. هذا اعتراف قوي في الظرف هذا. مولود معمري معروف كشخصية علمية أدبية. إذا لازم نسعوا إلى تقديم برنامج ومحتوى لمئوية. ولكن المحافظة في 2016 نصبت لجنة علمية، لجنة تنسيق تتكون من شخصيات ثقافية علمية، من شخصيات مستقلة يعني صديقة للمحافظة السامية الأمازيغية، وكذلك لجنة معززة من أطراف مؤسساتية باش نديروا برنامج في مستوى عظمة وعطاء هذا الرجل. إذا المحطة الأولى كانت في أتياني في 28 فبراير. المحطة الثانية نظمت في دار ثقافة مولود معمري بتيزي وزو مع الجمعية الوطنية، مع الجمعية الوئائية لأساتذة اللغة الأمازيغية، على شكل مسابقة إملاء لنجباء تلاميذ اللغة الأمازيغية. يعني أحسن تكريم وأحسن اعتراف أيضا لمجهود مولود معمري هو تكريم نجباء اللغة الأمازيغية. و18 أبريل إن شاء الله المقبل يكون يعني التزام أيضا طرف وشريك مهم للمحافظة هي وزارة التربية الوطنية. معالي وزيرة التربية التزمت كتابيا وفي إطار يعني نقاش مع طاقم وزارة التربية لإدراج درس نموذجي حول مولود معمري على مستوى كل الولايات وعلى مستوى كل المدارس للأطوار الثلاث. هذا التزام قوي نثمنه ونفتخر هذه الشراكة مع وزارة التربية. كذلك في إطار الاحتفاليات يكون إن شاء الله محطة 20 أبريل. 20 أبريل كما سبقت وإن قلت احنا نحتفل به لأنه في سياق التزام المحافظة. 20 أبريل كما احتفلنا به العام اللي فات في مقر المحافظة بتدشين مركز بحث ومركز توثيق على مستوى مقر المحافظة. هناك إصدارات، هناك أرشيف، هناك كل يعني الوثائق التي تتحدث عن الأمازيغية متواجدة على مستوى المحافظة. هذا له دلالة يعني. وكما احتفلنا به في 2014 في جامعة الجزائر في المدرج وإن كان يقرر مولود معمري 2014 بحضور يعني طلبة اللي كانوا في السبعينات يقرأوا الأمازيغية
وبحضور تلاميذ قرية أثواسيف. درنا فكرة أن يكون تجانس الفيزيون جينيراسيونيل سي ان نومباج. هذه السنة أيضا 20 أبريل يكون احتفال مميز ب 20 أبريل في إطار مئوية مولود أبريل. قدمنا باقتراح إلى شركة موبيليس، إذا المقر المركزي لشركة موبيليس يحتضن فعاليات 20 أبريل التي تنظمها المحافظة السامية الأمازيغية في إطار مئوية مولود معمري بتقديم مشروعين يعني هم في صميم تحديات المحافظة في هذه السنة. هناك صندوق تملك الاستعمال وتطوير تكنولوجيات الإعلام والاتصال تابع لوزارة البريد والتكنولوجيات. أعيد: صندوق تملك الاستعمال وتطوير تكنولوجيات الإعلام والاتصال. C'est le fonds, c'est un fonds de l'État, fonds de développement technologique de l'information et de la communication, qui a validé la proposition du Haut-Commissariat de la Mazérité pour financer deux grands projets. On va les présenter le 20 avril au siège de Mobilis. Il s'agit d'un projet portail d'enseignement de la langue amazigh, c'est-à-dire بوابة إلكترونية، قاموس إلكتروني حول الأمازيغية. مشروع كبير تطلب وقت، تطلب أيضا تجنيد طاقات وكفاءات للأستاذة نورة تكزيري اللي هي مديرة أخبار البحث في اللسانيات الأمازيغية في جامعة تيزي وزو. كذلك مشروع مهم هو يعني قسم افتراضي من كلاس فيرتويال دو l'enseignement de Tamazight des frères Ould Ould-Haj, comme deux projets phares de l'année 2017 qui seront financés par le fonds DIC هذا الصندوق. يكون الاحتفال في مقر موبيليس مع حضور بحضور شريك مهم اللي هي وزارة البريد والاتصال. وأكثر من هذا الاحتفال يكون مناسبة لانطلاق البوابة الإلكترونية الجديدة المخصصة لمئوية مولود معمري. C'est le lancement aussi d'un site web dédié au centenaire de Mouloud Mamri, parce qu'on est en train de faire un effort, toute la programmation, mais c'est une manière d'immortaliser toutes les programmations, les escales dans le cadre du centenaire, tous les projets de traduction des œuvres de Mouloud Mamri. Et qu'on nous fait le site web de Mouloud Mamri. Et le site web il est en version amazigh, en version arabe, en version française. Pour vous dire l'effort de l'équipe qui travaille dans le cadre de ce site web. Je continue. Donc le samedi 29 إن شاء الله نكونوا أيضا في محطة أخرى في إطار مئوية مولود معمري، نكونوا في جامعة المدية. يعني البعد الوطني والبعد الأكاديمي لاحتفالية مئوية مولود معمري نكرسوه بثلاثة مشاريع يعني comme activité intellectuelle académique. Donc à l'université de Mdia, une journée d'études organisée par le HA de l'université de Mdia. Donc vous avez l'argumentaire de la journée, donc on a fait distribuer les documents. Et nous avons une deuxième journée d'études, c'est le samedi, dimanche 13 et 14 mars, au théâtre régional d'Oran, avec mois de mai. Donc le 13 et le 14 mai, au théâtre régional d'Oran, aussi avec l'implication de l'université d'Oran, mais aussi de M. Wali d'Oran, qui s'implique totalement à la réussite de cet événement. إذا ملتقى علمي ثاني في صميم ما قام به مولود معمري فيما يخص يعني الأدب والاقتباس، لأن هذا هو الطرح الإشكالي تاع اليوم الدراسي، اقتباس روايات مولود معمري بحضور مختصين في السينما وبحضور جامعيين. يكون نقاش جاد وأدعو الحضور إن أردتم يعني تشاركونا إن شاء الله. القائمة مفتوحة. Le samedi 10 et au samedi 24 juin, il y aura Inch'Allah aussi une promotion d'un spectacle théâtral تاع مسرحية مولود معمري لو فان من يعني إنجاز
طلبة معهد اللغة قسم اللغة الفرنسية بجامعة تيزي وزو نعطي لهم فرصة باش نديروا الترويج لهذه المسرحية، لأنه هو عمل أيضا تاع جامعي. كذلك في غضون شهر جويلية، يعني في الصائفة المقبلة إن شاء الله، يكون على شكل قافلة لقوافل مكتبات متنقلة، يكون يعني ولايات الساحل تحتضن هذه القوافل. تكلمت عن النجباء تلاميذ اللغة الأمازيغية هم اللي رافقوا هذه القوافل إلى الولايات باش يقدموا كتب ولود معمري المترجمة إلى اللغة الأمازيغية واللغة العربية، ويكون أيضا قراءات متقاطعة، وتكون فضاءات دار ثقافة تحتضن هذه القوافل، وهناك التزام تاع الولايات باش تستضيف هذه القافلة. 16-17 سبتمبر إن شاء الله يكون أيضا مجهود المحافظة لتقديم أول معرض كبير، يعني صور فوتوغرافية حول مولود معمري، اللي أنا نقول الجمهور الكبير جميع شافها. يعني عندنا أيضا صور فوتوغرافية تقدم لأول مرة على شكل يعني اكسبوزيشن سوف تحتضنها دار الثقافة للجاية. والفكرة جاءت أيضا في إطار اللجنة العلمية للمحافظة، اللجنة العلمية لمئوية مولود معمري التي نصبتها المحافظة. هناك التزام شخصيات علمية ثقافية صديقة المحافظة قدمت لنا يعني هذه الصور، والobjectif c'est de partager ces belles photos avec le grand public, mais aussi de fournir l'élément premier du projet du musée. La vérité, le village de Beniani, c'était la déclaration de Monsieur le ministre de la Culture à l'ouverture des festivités du centenaire. Il y a aussi de l'ambition de ce comité scientifique de coordination à la hauteur des ambitions du HA. Bien sûr, il y a la mobilisation de toute une équipe qui travaille sur le festival de poésie amazigh, المهرجان الشعر الأمازيغي، ولكن بكل المتغيرات اللغوية الأمازيغية. نصبنا لجنة محلية يعني من شعراء منطقة إليزي بالترجي، وقمنا باختيار في إطار المسابقات التي تنظم من طرف الجمعية الثقافية. الشعراء النجباء هم يكونوا في محطة إليزي، ونفتح قوس في صيغة التنظيم. وهناك التزام وزارة الثقافة لمرافقة هذا المشروع. إذن هناك برنامج إعادة طبع، وأكثر من هذا برنامج ترجمة وطبع 5 إصدارات 5 روايات مولود معمري إلى اللغة الأمازيغية. وهذا المشروع بدينا به في أواخر السنة في إليزي. نظمنا في ديسمبر 2016 ورشات ترجمة إلى اللغة الأمازيغية. من بين هذه الورشات ترجمت يعني أعمال مولود معمري. وأيضا مشروع آخر هو مشروع دبلجة الفيلم أفيون والعصا SLC ذو عكاز، مع عنوان الفيلم المدبلج إلى اللغة الأمازيغية، وأيضا أحسن صيغة لتكريم مقام به مولود معمري. والفيلم اللي كان لأحمد رشدي سوف يعاد إلى اللغة الأمازيغية باللغة المتغيرة القبائلية. وهناك فريق من ذوي الاختصاص في الدبلجة تكفل بهذا المشروع، واللجنة يعني هذا البروجي يعني اللي فينونسي اوسي بار لو فداتيك لو 20 ابريل هذا لا كوميسيون دي فداتيك سو ريونير autour de ce projet. دونك هذا يعني باش نعطي النقطة الأولى تاع البرنامج النموذجي ل 2017. نكمل المحطة يعني النقطة الثانية من البرنامج هو التعليم، يعني معاينة عملية التعليم التدريجي للغة الأمازيغية. l'enseignement de Tamazight. Il y a l'enseignement à l'école، كاين الأمازيغية في منظومة التربية. هناك معاينة خرجات ميدانية تمازيغ في السنوات الأخيرة مع قدوم معالي وزيرة التربية. هناك يعني عدد من المناصب المالية المخصصة للأمازيغية، ولكن المعاينة الميدانية تمكننا من تشخيص المشاكل. تمازيغ من خلال
ما تحقق كمكاسب في السنوات الأخيرة 2015 2016 199 منصب مالي، في 2017 506 منصب مالي. إذا يعني باش نتكلم على التعميم التدريجي يكون بتخصيص مناصب مالية للأساتذة، ولكن أنا النقائص اللي شفناها في الميدان كاين نوع من لا تجانس، يعني انكويرونس دون السيستم دو لونسينيمون دو تمازيغ في الولايات. لماذا؟ لأن كان نقول نقص التنسيق، ما كاش يعني التزام قوي في إطار اللجنة المشتركة التي نصبت مع وزارة التربية الوطنية، لأن هناك لجنة مختلطة بين المحافظة السامية الأمازيغية ووزارة التربية أدرجت مجموعة من النقاط في جدول الأعمال. ويعني النقطة التي أدرجت ولم تناقش إلى حد اليوم هو الطابع الاختياري للمادة الأمازيغية، هو حول الاستراتيجية التوافقية لتعميم اللغة الأمازيغية. إن كاين أسئلة نرجع إلى هذه الفكرة. إذن هناك تمازيغ في المدرسة، ولكن أيضا تمازيغ في الكبار في إطار فروع محو الأمية وفي إطار تعليم الأمازيغية للغير ناطقين باللغة الأمازيغية. هذا أيضا مجهود تاع المحافظة السامية الأمازيغية في 2015 مع الجمعية الجزائرية اقرأ، وهذه الآلية تعززت مع التزام شريك آخر هو الديوان الوطني لمحو الأمية وتعليم الأمازيغية، والتجربة ناجحة. 2015 كنا في 9 ولايات، وفي 2016 التجربة تعامم رانا في 25 ولاية. عندنا تجنيد أكثر من 110 أستاذ، يعني كي نتكلم أستاذ ماشي متطوعين. بالطبع احنا يعني ديرنا مجهود مع وزارة التشغيل في إطار عقود ما قبل التشغيل لتوظيف أساتذة متخصصين، نقول حاصلين على شهادة الماستر في اللغة الأمازيغية. بالطبع يريدون مناصب مالية، ولكن يعني هاو كاين إمكانية توظيفهم في هذا الإطار. ولكن هذه التجربة ناجحة، ولكن لازم نكملوا في هذا المسار بتوفير التكوين المتواصل لهؤلاء الأساتذة. هذا ما قمناه في أواخر الشهر هذا في بيسكرا، لأول مرة نظمنا ورشة تكوين لهؤلاء الأساتذة. النقطة الثالثة في البرنامج النموذجي هو التكوين للأساتذة، تكوين الصحفيين، ولكن لأول مرة أيضا تكوين لأمناء الضبط. قطاع آخر يلتزم مع المحافظة السامية الأمازيغية هي وزارة العدل، يعني أمناء الضبط نخصص لهم حصة تكوينية يوم 20-21 ماي 2017 في المدرسة الوطنية لأمناء الضبط الدار البيضاء. حوالي 80 من ضبط لمثل ولايات الوسط يتكونوا، ولكن يتكونوا لآفاق، هو إدراج الأمازيغية في منظومة التكوين لوزارة العدل. هذا يكون عمل أيضا من خلال يعني كآفاق واعدة من اقتراح المحافظة السامية الأمازيغية. النقطة الرابعة في البرنامج النموذجي هذا هو معاينة ومرافقة هذا المكسب الجديد اللي هو أيضا مكسب بالك. On n'a pas fait beaucoup de bruit sur cet acquis durant cette année. C'est la naissance du Centre national de recherche en langue et culture amazigh. لأول مرة نتكلموا على مركز وطني للبحث في اللغة والثقافة الأمازيغية، تجسد مرافقة المحافظة الأمازيغية. المركز يعني كما نقول شهادة الميلاد هذا المركز في آخر قبل هذا الإصدار تاع الجريدة الرسمية كان يعني في فهرس الجريدة الرسمية. إذن نشأة المركز الوطني للبحث في اللغة والثقافة الأمازيغية إضافة، وسوف يعزز مكانة الأمازيغية في البحث العلمي فيما يخص ترقية اللغة الأمازيغية. كما تعرفوا كاين 4 معاهد اللغة والثقافة الأمازيغية. هذا مركز وطني سوف يكون إن شاء الله يعني يسرى اوبيراسيونيل fin d'année, cette année.
Donc la structure elle est finalisée, c'est un acquis, donc on vous a remis un peu le document de référence sur le fonctionnement de ce centre. النقطة الخامسة في البرنامج علاقتنا مع منظمة البنود المحافظة السامية الأمازيغية ومنظمة البنود. كمعلومة نقدمها لكم، يعني يوم 17 هذا إن شاء الله على الساعة 2 زوالا يكون لقاء أول مع السيد إريك أوبرست le coordinateur résident du système des Nations Unies. Il sera reçu au HA pour deux raisons. Il y a cette mission qui est donc la traduction des ODD en Tamazight. C'est un travail réalisé par le HA. Donc on va se mettre d'accord sur une journée pour le lancement officiel des ODD en langue amazigh, c'est-à-dire التنمية المستدامة باللغة الأمازيغية في إطار هذه المنظمة تاع الأمم المتحدة بطلب من طرف الشريك. يكون حدث كبير في السنة هذه إن شاء الله. إذا لقاء تشاوري حول آفاق الشراكة، تنظيم منتديات حول التراث اللامادي مع منظمة البنود إلى آخره. المحور السادس طولت بالك ولكن نكمل. المحور السادس هو يعني مشروع هذا تاع مزغنة المحيط، la mazigisation de l'environnement. C'est dans la mission du HA. C'est-à-dire tout ce qui est fronton, tout ce qui est publicité, et on a commencé à le faire. 2017 on a commencé l'année مع يناير بإبرام اتفاقية مع البريد الجزائر. Tout le programme philatélique de l'année 2017, à partir de cette année, il se fait aussi en Tamazight, les notices, etc. Et on vient d'éditer avec Algérie Post un premier document. Alors c'est fait par Algérie Post. C'est un catalogue de tous les timbres en Tamazight. Il est fait avec le HA. Donc il y a les timbres, il y a aussi cette documentation qui accompagne. Mais par rapport au fronton, la mazigisation, الواجهات الرسمية، احنا المهمة تاعنا يعني محصورة بتقديم اقتراح، ولكن اقتراح جاد. سوف نضع في البوابة الإلكترونية للمحافظة يعني وثيقة مرجعية، كل الواجهات كل التسميات الرسمية لمؤسسات الدولة باللغة الأمازيغية، المقابل تاعها باللغة الأمازيغية avec la transcription latine et tifine. On le fera aussi pour les partis politiques. La campagne électorale a démarré. On voit, j'ouvre une parenthèse, نفتح قوس باش نقول أن القانون العضوي تاع الانتخابات يمنع استعمال اللغات الأجنبية إلا استعمال اللغات الوطنية، اللغة العربية واللغة الأمازيغية. هذا أيضا مكسب، ولكن استعمال وتوظيف اللغة الأمازيغية يعني محتشم عند بعض الأحزاب. ولكن بتقديمنا هذا الوثيقة في إطار يعني كي ملتي ميديا في السيت تاعنا يكون عمل مرجعي، لأن منذ الأشهر القليلة يعني اللي فاتت beaucoup de fax à notre niveau pour traduire, etc. Donc on met en ligne un document pour donner l'équivalent des dénominations تاع les partis politiques باللغة الأمازيغية. كذلك مع le contact avec les citoyens, on a commencé à le faire avec la CNR, avec la CNAS, des sessions de formation, et très prochainement c'est les téléphones verts. Le septième point dans le programme هذا تاع برنامج نموذجي علاقتنا مع سلطة الضبط l'autorité de régulation. Donc on va vers une rencontre très prochaine après les élections pour justement débattre d'un contenu, de l'idée de mettre un cahier de charge en direction de la télévision algérienne. مثلا نشوفوا بعض النقائص نشوفوها في القناة الرابعة، نقائص لابد نديروا لقاء تشاور اجتهاد لإعادة النظر في بعض النقاط التي لابد أن تؤخذ بعين الاعتبار. هناك اقتراحات جادة وهذه اللجنة سوف تقوم باقتراحات في هذا الصميم، وأكثر من هذا حتى
يعني إعادة النظر في دفتر الشروط للقنوات الخاصة لتوظيف واستعمال اللغة الأمازيغية. إذن هناك عمل جاد مع سلطة الضبط في هذا الصميم بعد الانتخابات إن شاء الله. كذلك البرنامج 2017 هو برنامج في إطار النشر في قسمة المحافظة الثانية للأمازيغية. ربما من الأحسن أن نفتح النقاش مع الصحفيين والأسئلة. تفضل سيدي. Allez, Mohamed, le journal Watan. Je voulais juste poser deux petites questions. Ça fait 37 ans, on va essayer d'aller dans quelques jours le printemps berbère. Il y a 37 ans, beaucoup d'Algériens ne savent pas, Mouloud Mamri était traité de traître. اليوم الدولة الجزائرية ترجع للاعتبار. Est-ce que vous ne rencontrez toujours pas des résistances au sein des institutions de l'État, de certains responsables qui garderaient peut-être des réflexes de l'ancien régime? Qui n'a pas changé. La deuxième question, est-ce qu'il n'y a pas de confusion entre ce centre de recherche intermédiaire et l'académie qui était prévue dans la Constitution de 2016? Parce que jusqu'à présent, il y a beaucoup d'organisations qui ont été créées, mais pas celle-là. Et est-ce que le programme que vous énoncez, qui est formidable, parce que là je fais partie des enfants du boycott, et ça fait 22 ans, et là le HCA s'est pratiquement substitué à toutes les autres institutions entre guillemets qui devraient promouvoir l'intermédiaire. Est-ce que l'académie n'est pas peut-être l'endroit idéal pour beaucoup de travaux que vous êtes en train de faire en plus de votre mission principale qui est la promotion? La médaille de mérite, l'ordre de mérite Achir, c'est une reconnaissance. Aussi, il ne faut pas oublier que 2016, je l'ai dit tout à l'heure dans le préambule de mon intervention, on a eu l'aval de notre tutelle, c'est la présidence de la République, mais plus que ça, le parrainage de son Excellence le Président de la République. Donc, réhabiliter Mamri, moi je pense que c'est une prise de conscience aussi institutionnelle qui est traduite par l'implication de tous les partenaires. L'organisation d'un centenaire veut dire qu'il y a une mobilisation des institutions avec le HA, à la demande du HA bien sûr. Nous avons à nos côtés le ministère de la Culture, c'est-à-dire un engagement fort du partenaire qui est le ministère de l'Éducation de la Culture pour prendre en charge ce programme d'édition, de réédition, de financement du film. On connaît un peu c'est-à-dire le débat sur l'histoire du film, l'opium et le bâton. Donc il y a une mobilisation du ministère de la Culture. Plus que ça, cette valeur ajoutée qui vient du ministère de l'Éducation nationale. Un cours dédié à Mouloud Mamri sur l'ensemble des établissements scolaires, sur les trois paliers. Moi je pense que c'est la meilleure réhabilitation des institutions de l'État. C'est ça un peu voilà, de 37 ans après, l'Algérie reconnaît, donne plus de reconnaissance au sacrifice de ce pionnier de l'amazérité, cette figure illustre de la culture et de l'identité algérienne, sans frontières. C'est le pourquoi de l'intitulé de notre colloque, parce que le réhabiliter aussi par sa dimension universelle. Donc il est question de mettre tous les moyens pour faire venir aussi les amis de Mouloud Mamri à l'occasion du prochain colloque international. Donc l'académie, donc vous me donnez l'occasion pour reprendre ce que j'ai dit lors de l'événement qu'on a organisé au sein du HA sur cette relation possible entre l'institution qui est le HA et la future académie. Elle doit être complémentaire, ça reste mon point de vue, mais c'est le point de vue aussi des autres partenaires institutionnels. Donc l'académie, elle est dans la Constitution. Elle sera créée, mais le travail qui est fait jusqu'à présent, c'est une structure qui est donc mise en place au niveau de la chefferie du gouvernement. C'est une commission de technocrates qui ont travaillé sur une proposition d'un texte pour proposer un avant-projet d'une loi organique. Donc, tant qu'il n'y a pas cette loi organique, on ne va pas parler de l'académie. Donc, l'académie,
c'est un instrument institutionnel qui va consolider l'effort de la promotion de Tlemcen, qui va prendre en charge un peu ce que fait le HA. Mais le HA sera versé sur un autre volet qui est la relation institutionnelle, la place de Tlemcen à travers l'ensemble du territoire national, la socialisation de Tlemcen. Donc l'effort de l'Académie va se concentrer sur les questions pointues, l'aménagement de temps. Donc il y a un rôle important que va jouer cette Académie. Mais dire que la venue de l'Académie sera la solution miracle et on va c'est-à-dire anéantir le travail qui est fait, ça c'est parce qu'on a entendu comme ça des sons de cloche que le salut c'est à la naissance d'une académie et la dissolution d'une HA. Je le dis, je suis conforté par l'expérience de cette institution. 22 ans d'expérience, c'est un acquis important, on ne peut pas gommer comme ça, d'être un acquis qui est les 22 ans d'un travail d'une équipe de technocrates pluridisciplinaires. On a fait la démonstration qu'il est possible de présenter, parce que aussi il faut faire préoccupation de l'institution. Et je le fais. Le HA avait évolué dans un environnement hostile, il faut le dire. C'était un contexte. Une autre feuille de route est présentée par cette institution. On est en train de revoir notre mode de travail. Mais aussi, il faut faire l'Algérie profonde. Il faut faire ce travail de communication en direction de nos partenaires. Il est important de faire avec les autres. Ça, on a compris notre rôle. Donc le HA, c'est-à-dire attend avec impatience, bien sûr, la naissance de l'Académie. Cette Académie va venir, ça c'est dans la Constitution, mais on doit préparer les conditions objectives pour le démarrage, c'est-à-dire sur des bases solides de cette Académie. Il faut mettre une équipe de compétences, des personnes à même de faire le consensus. Il faut faire de la concertation. Plus on a le budget propre du HA, mais pas au détriment de son plan de charge. Ça nous couvre. Mais l'idée, c'est d'impliquer, c'est ça le rôle du HA, impliquer les institutions, les ministères. On est en train de le faire avec pédagogie. À l'avance, on connaît les dispositifs disponibles au niveau des institutions. On a formulé les propositions à temps. Ça, c'est pour vous dire, c'est un peu l'acquis de l'expérience de cette institution. On a proposé des projets, chacun dans son rayon. Et chacun doit prendre en charge. Et c'est ce qu'on est en train de faire. Donc, c'est différent des autres manifestations de Constantine, la culture arabe, de Tlemcen, culture islamique. On n'a pas une cagnotte pour organiser, mais franchement, je le dis, en Kabylie, c'est là. On est serein, on va tout faire pour le réussir et il sera, Inch'Allah, fin d'année, on va restituer le bilan et on est en train de faire avec les autres parce que c'est l'affaire de tout le monde. Il y a aussi ce degré d'engagement des walis. Je salue l'engagement des walis de la République. Chaque escale au niveau des wilayas, c'est aussi l'implication directe des walis, Elizim, Oran, Dia, Tizi Ouzou. C'est quand même, voilà, ça c'est aussi, ça rentre dans le cadre de la réhabilitation et l'implication des institutions. Concernant le site web. Le site web, c'est l'initiative du HA, c'est une petite équipe d'éléments du HA, mais c'est aussi cette équipe de traducteurs instituée par le HA qui travaille dans le cadre de ce site web. On a mis une cellule qui a réfléchi sur le menu de ce site, de faire des traductions, de collecter des images, des vidéos, des capsules vidéo. Et le lancement, c'est le 20. Donc on va découvrir ce contenu, à parfaire bien sûr, mais c'est un effort colossal. Le site web, c'est... le site il est dénommé www.mamri100.dz. Il y a un webmaster, il y a la gestion de ce site à partir du HA, mais ce site deviendra portail électronique de l'amazigité l'année prochaine. Tout ce travail, c'est une manière d'immortaliser tout l'effort, tout ce qui s'est dit, tout ce qui sera dit, tout ce qu'on va faire sur Mouloud Mamri. Et on passe à la communication. Il nous accompagne parce qu'il faut mettre aussi de la qualité sur le plan des supports de communication.
l'affichage, on va aussi faire les choses graduellement. Il y aura des visuels Mamri un peu partout. Il y aura de l'affichage. Il y a aussi ce spot qui sera diffusé régulièrement durant l'année sur les chaînes de télé, la télé publique, la radio, toutes les radios. Il y a aussi l'apport de l'ANEF, c'est aussi l'édition des actes. Je parlais des 3 rencontres scientifiques dans le cadre de ce centenaire. C'est bien de faire des rendez-vous scientifiques, mais il faut traduire par l'édition. Ça, c'est l'engagement qu'on valorise, c'est l'engagement de notre partenaire, l'ANEF. Mais il y a aussi les Mobilis qui s'impliquent donc à partir du 20 avec nous pour prendre en charge quelques dépenses en rapport avec cet événement. C'est essentiellement l'accueil et le séjour des communicants dans le cadre du colloque international, mais c'est aussi le grand stand du HA, le stand de Mouloud Mamri au prochain CIM. Parce qu'on parle de réédition, de traduction, tous ces ouvrages seront au rendez-vous du prochain CIM. في إدخال قواعد على اللغة الأمازيغية، ما هو مسعاكم أنتم كمحافظة ثانية لهذه اللغة لتطوير بترجمة مؤلفاته إلى مختلف اللغات؟ بالنسبة لمؤلفاته الخاصة بالمسرح، ألا يوجد مشروع لتجسيدها على الرقم؟ احنا بالطبع الجيل تاعنا كما قال وجيل مقاطعة المدرسة صحفي، احنا ثاني كما كنا في مشوار بما قام به كاقتراح علمي أكاديمي اللي هي الأرضية الصلبة، يعني بصمت، ولكن تعرض إلى التهميش وبراهين علمية حول يعني هذه المرجعية العلمية للغة الأمازيغية. وأكثر من هذا البعد أول. 2 ما ننساوش بلي الانطلاقة تاع الدفعة أولى تاع المدرسين تاع اللغة الأمازيغية تعلمنا يعني قدوة، نقول العمل تاع الترجمة يكون على شكل فريق. مليح نعطوا نكلفوا شخص يدير ترجمة، ولكن إعادة النظر في النص المترجم يكون في إطار فوج عمل. هذا ما قمنا به في ليزي. اخترنا 5 عناوين لمولود معمري، لأن الترجمة بالطبع بموافقة ذوي الحقوق. الترجمة يكون بإسهام شخص يترجم بالصيغة تاعو ومن بعد يعاد النظر في إطار اللجنة بما فيه يعني إصدارات مولود معمري في الشق تاع المسرح. تكلمت عن لوفون كمسرحية، تكلمت على ترويج عمل مسرحي هو اقتباس باللغة الفرنسية بالطبع، ولكن يا حبذا يترجم إلى اللغة الأمازيغية، وهذا ما نسعى إلى تحقيقه. بدينا بترجمة لوفون إلى اللغة الأمازيغية ثابوشيطانت للأستاذ الجامعي يوسف النسي. كي يكون عندنا وثائق مطبوعة باللغة الأمازيغية، هذه الوثائق توزع إلى كل يعني المسارح الجهوية على التراب الوطني. وتكلمت على 13 تظاهرة، ولكن الباب مفتوح. هذا هو النداء اللي نقدمه باش تكون أيضا إسهام كل الأطراف، كل واحد يقدر يساهم. مثلا المسرح الجهوي تاع باتنا ولا تاع تيزي وزو إن أراد أن يقتبس مسرحية النص موجود. هذا يعني ما نقوم به كعمل في إطار الاحتفالية. شكرا. سؤال آخر. مساء السادسة زهرة سليمان والفورم المحور اليومي قبلنا بالاشتراك. أسألكم يعني سؤالين فقط. يعني السؤال الأول حول يعني هل اتصلتم بعائلة المرحوم ولد معمري؟ ما هو مكانتها في البرنامج؟ يعني هل هناك استشارة أو كانت وشب بالمولود وموارويس نزهان نسدع لوسات. والسؤال الثاني يعني تحدث عن الترجمة، ذكرتم يوسف النسي، أظن أنه شخصية يعني معروفة في اللغة الأمازيغية. بالنسبة لروايات يعني نعرف أن روايات مولود معمري حتى بالنسبة للفرنكوفونيين يقولون بأن الأسلوب تاع المولود ليس من السهل ترجمته. يعني هل يعني عامة نقول أن الترجمة خيانة، لكن هل اخترتم يعني الشخصيات التي تكون في مستوى أسلوب المولود ميلاد غاون النبي
واذا تدي ترجم لنا المدينه كنقارن على حساب وين الساره ما كنغاطس مزيان خاطر غاسات ما هو ياسك دا المولود يكتب في ستروميس فرانسيس معني نروح هذا الجزائري ولا قبايلي كيف كنقول الناس ما الا ولا زندي ديالنا كاع قبايلي هذا سكن نروح نيكي ما تيسيو السمسليك نبدا استقسينا ما فين يعني المشاورة وقت وشوت مولود معمري نكوني نخدم سلاعقل نخدم سلاحذر وقبل دير فوال اللي غادي اليوم القرن ثلاثة المولود معمري ونشوف غرامة كنقارتي غرير نشوف غرامة وال ألمي نضمن بلي غايني لاقن ديال الواجبات نخدم نستنى شو الوصول نستنى شو تقبيلي لا يلاقى لتزوارة تيلي المشاور وكود وقت وشوت الحمد لله نسبد ديوث نتسقاموت تسنانت قرقازن تلاوين يومنا نسلقديش نسقاموني كنتي قدرنا نتقدريثن سننا مش نلحو سنن اعواكني نتماكار نسن زرا فاشو نخدم يسوينا دونك دانيذنا نقرب ثواشوت وقبل نهضر غاف واهي مزورا فيه يعني يموت كي اهي لاقي سوا شوت ولدت معه تهضر داف يليس الميس اللي ما ديال واس عندها اسقاموني قلتي مزغان الدوله نغ ديال واس ديك صغبر غاشي غادا عقلن باللي الكازا كان طاس يتمنى كن الجزائر كان طاس يتمازير كان طاس يتكمات يخدم طاس ولكن الرد ديال الطرف بايبط دواسني ذواكين لو سونتيمون مزوار في السنات سوثرن ديال قاموني كنتي موزان السنف كوذم ما يرانا ديمون ونتغلى الشضاره خاطرات نخدم سلاح ذر نخدم سلاح رابول ايوا كنا ديال ديك نيوات الحال مديني كويو قال غير خاطر المجاج هي سوق سقامو تاكيان وكذا عقلنا نقول نسقاموني في موزغا في كيسوك ازال يبوكلال وكن فاسكايا كيفا مقرات اتعدي ما كني واث الحال ايني لا ندغبل نكون لا نتسزل ونستهزئ دونك هذا تاكين وكذا نترجموا برك اللي ما فهمش ديروا له دروس محو الدنيا معليش السيويسين فين يعني ترجمه تسوقيت ترجمه للناد يوكن ادن السكر سيتو ثلاث فرانسيس تو ثلاث مازيغ ان ويلي في الحن اللي تسوقيت نسنيثن خدمني يذنا نسنا زال نسن لان سيني برداني وكنا تخسارض غير يخدم انت سوقيت اللي تزوارا اسكي السن يزمر غادي يخدم تاع نطاط غير مسلاي تاع فرانسيس تاع مازيغ هكاك شرط وسين اسك يغرى اسكي يزرى سميس اين يورا وكملود مامرين بغير ونقال وكيد سين الشرط في ثلاثه الا قد يقبل باللي مي كفاف سوقي التنير تتواغربل صغور تسقاموس تسمنتي دونك خاطر ما كاش نعطيكم برك الدعوه ل 20 ابريل ان شاء الله المقر تاع موبيليس على الساعه 10 ان شاء الله ان شاء الله الله يسلمك.